ڪراچي واٽر بورڊ جي آفيسرن تي پاڻي چوري جي الزامن جي جاچ شروع ڪئي وئي آهي. اينٽي ڪرپشن کاتي الزامن جي باضابطا جاچ شروع ڪري ڇڏي آهي. ايگزيڪيوٽو انجنيئر ملير ٽائون 14 فيبروري تي طلب ڪيو ويو آهي. Director anti corruption engineer Karachi water board کي رڪارڊ سميت طلب ڪري ورتو آهي. اهم خبر آهي ڪراچي واٽر بورڊ جي آفيسرن تي پاڻي چوري جي الزامن جي جاچ شروع ڪئي وئي آهي. اينٽي ڪرپشن کاتي الزامن جي باضابطا جاچ شروع ڪري ڇڏي آهي. ايگزيڪيوٽو انجنيئر ملير ٽائون 14 فيبروري تي طلب ڪيو ويو آهي. Director anti corruption engineer Karachi water board کي رڪارڊ سميت طلب ڪري ورتو آهي. تفصيل ٻڌائڻ لاء اسان سان لائين تي موجود آهي ڪراچي مان آواز نيوز رپورٽر شهزاد جلباڻي جي شهزاد. واٽر بورڊ جي آفيسرن پاران پاڻي چوري بابت جاچ شروع ٿي وئي آهي، اينٽي ڪرپشن کاتي باضابطا جاچ شروع ڪري ڇڏي آهي، ايگزيڪٽو انجنيئر ملير ٽائون کي 14 فيبروري تي طلب ڪيو ويو آهي ۽ ڊائريڪٽر اينٽي ڪرپشن ٽو executive پاران انجنيئر ڪراچي واٽر بورڊ کي رڪارڊ سميت طلب ڪيو ويو آهي، کوسا ڳوٺ واٽر سپلاء اسڪيم ملير بابت پڻ طلبي پاران ٽاور ڪلفرٽ اپارٽمينٽ ڌڻي بخش ڳوٺ لاء جيڪي ڪنيڪشن جون منظوريون آهن اهي به طلب ڪيون ويون آهن اينٽي ڪرپشن کاتي پاران ٻيو ڀٽائي آباد راشدي ڳوٺ بختاور ڳوٺ کي به پاڻي ڪنيڪشن جا جيڪا منظوري آهي اها پڻ ڪرائي وئي آهي اينٽي ڪرپشن کاتي پاران گذريل ٻن سالن ۾ ڪيتريون ڪنيڪشن ڏنا ويا آهن علائقي جي رهواسين کي روزانو ڪيترو پاڻي فراهم ڪيو وڃي ٿو ان جا تفصيل پڻ اينٽي ڪرپشن کاتي ۽ هر ٽائون ۾ پاڻي جا ڪيترا ڪنيڪشن منظور ٿيل آهن اهي به تفصيل جيڪي آهن اهي طلب ڪيا آهن کاتي ٻن سالن ۾ هر هن. وڏي مهرباني شهزاد اپڊيٽ ڪرڻ لاء.